کیا ذات محمد کی بلند آج ہوئی ہے، بلند آج ہوئی ہے، کیا ذات محمد کی بلند آج ہوئی ہے؟ نہیں، یہ روز ازل خلق میں سرتاج ہوئی ہے، خود منزل معراج کو معراج ہوئی ہے، سچ پوچھئے تو چوم کن کے قدم پاک، خود منزل معراج کو معراج ہوئی ہے، عیسیٰ نے فقط مردوں کو جانے دی ہے، پتھر کو محمد نے زبانیں دی ہے، یہ واقعہ ہے کہ سنگریزوں نے بھی ہاتھوں میں محمد کے آزادیں دی ہے، بوہا رحمتاں دا کدی کھلدا نہیں، کملی والیا کملی والیا کملی والیا کملی والیا، تیرے کرم پاچوں بوہا رحمتاں دا کدی کھلدا نہیں، تیری گلی دے خاراں چ مزہ جیڑا اوتے مزہ فردوس دے پھلدا نہیں، کائنات دے تختاں چو تخت کوئی تیری پاک چٹائی دے تلدا نہیں، تخت کی سردار عرش اعظم تیرے جوڑے دی نوک دے ملدا، سردار عرش اعظم تیرے جوڑ دی نوک دے ملدا، بلغ الاعلا بے کمال کشفت تو جا جمال، حسن جمی و خصال سلو علیہ و آلہ، سارے نبیاں دا نبی تو امام سونے لکھا تیرے درود
ਤੇਰੀਆਂ ਤੇ ਸਿਫਤਾਂ ਦਾ ਕੋਈ ਵੀ ਹਿਸਾਬ ਨਹੀਂ, ¡Vamos!
تین ایو جی ملیا انعام سونے انعام سونے ترجمة نانسي قنقر.